السلام عليڪم ورحمة الله وبرڪاته. مولانا عبدالرحيم پڇمي رحمة الله عليه ايپيسوڊ نمبر 42 کي سامهون پيش ڪري مچي ٿو، جنهن ۾ لوڙيين جو اجلاس تنهن جو ذڪر ٿيندو. مولانا عبدالرحيم پڇمي رحمة الله عليه جي زماني ۾ لوڙيين ۾ رحيم آباد ۾ هڪڙو جلسو ٿيو هو، اجلاس ٿيو هو، تنهن جي ٿوري ڪا تفصيل ۽ معلومات پيش ڪري ۾ اچي ٿي. لوڙيين جي مسجد جي وائلي پاسي هڪڙو وڏو پٿر رکي ۾ آيو هو، جنهن جي لمبائي تقريباً 4 فوٽ ۽ چوڙائي تقريباً 3.5 فوٽ هئي. يا ان قطع پڻ وڏو پٿر هو. ان پٿر جي آجو باجو ۾ چارپايون يعني پلنگ ۽ کٽون ڊاري مان ويون ۽ انهي پلنگين ۽ کٽين جي ذريعي ۽ ان پٿر جي ذريعي اسٽيج تيار ڪري مان آيو هو. پوء انهي جي سائيٽ ۾ ڪاٺين جا ۽ تنهن مٿي گاهه، وڏو گاهه وجهي ڪري ڪاٺيء مٿي تنهن جا ڪمرا بنائي ۾ آيا هئا، روم بنائي ۾ آيا هئا، جنهن ۾ مهمان رهي سگهي. ۽ هڪڙو وڏو ڇنو بنائي ۾ آيو هو، جنهن ۾ جلسو ٿيو ٿي. مولانا عبدالرحيم پڇمي رحمة الله عليه پنڊ جي استقباليه خطبي ۾ يعني ڪي مهمانن جو سواگت ڪندي ان زماني ۾ جو ڪڇ جا سپريڊنٽ هئا خان بهادر عبدالرشيد، تنهن جي استقبال ۾ تنهن جي سواگت ۾ هڪڙي نظم فارسي زبان ۾ چيو هو، جنهن جو پنهنجي ٻوليء ۾ معنيٰ ۽ مفهوم هي ٿئي ٿو، چي اچو اڄ بلبل خوشيء سين سڏ پئي ڪري. جي بهار جو موسم پڄي آيو آهي. صبح جي نرم هوا ڦلين جي خوشبو کي چارئي پاسي ڦهلائي ڇڏيائين. دل ۾ ڇپلون آرزوون اڄ ظاهر پيون ٿين ۽ هينئين ۾ ويٺلون تمنائون اڄ ٻاهر پيون نڪرن. اڃايل ۽ وڃايل ماڙهوء انهي لاء ڪري اڄ خوشخبري آهي، جي خضر اڄ زندگي ڏيڻ وارو پاڻي کڻي پڄي آيو آهي. ڏڪار جو ۽. ڏک جو تنهن کان سوا ڪاري اونهاري جو دور ختم ٿي ويو. اڄ موسم بهار اچي ويو آهي ۽ ساوڪ، ڦلين جي خوشبو ۽ هريالي هر طرف ڦهلي وئي آهي. اونداهو ۽ انڌيرو ختم ٿيو ۽ روشني ظاهر ٿي وئي. اڄ اچو هلي ڪري قسمت جو ستارو اڄ چمڪي پيو. چمڪندڙ عظيم سج پڻ اڄ اڳي آيو آهي. زمان خان عبدالرشيد جو دور پڄي آيو آهي. هي مولانا عبدالرحيم پڇمي نظم چيو هو خان عبدالرشيد جي سواگت ۾ فارسي زبان ۾، تنهن جو ئي معنيٰ ۽ مفهوم ڪڇي زبان ۾ آکي سامهون بيان ڪري ۾ آيو. رحيم آباد لڙيي ۾ علائقي ٻني ۽ پڇم جا خاص ۽ عام ماڻهو وڏي تعداد ۾، گهڻي تعداد ۾ ۽ وڏي سنکيا ۾ پڳا هئا. بغير ڪنهن مسلڪ ۽ مذهب جي اختلاف جي هر مذهب ۽ هر مسلڪ جي علماء ڪرام کي دعوت ڏني ۾ آئي هئي. خان عبدالرشيد صاحب رحمة الله عليه قرآن، مذهب اسلام ۽ توحيد جي عنوان مٿي بهترين تقرير ڪيون ۽ ماڻهن کي معلومات سين مالا مال ڪيون. ملت اسلاميه يعني مسلمان جي تاريخ، هسٽري، پوء مسلمان جو دور، ان جي ترقي، ان جي قبوليت، مسلمانن جو دنيا مٿي اثر، ته پوء وري مسلمانن جو اختلاف، ان جي بدنصيبي، اسلام کان دوري ۽ من ماني، تنهن جي وجه سين دنيا ۾ پن جو مقام ۽ مرتبو وڃائڻو ۽ غلاميء ۾ اچي وڃڻو، لاچار ۽ بي بس ٿي وڃڻو، اهڙيء مڻي بيماريء مسلمان کي گهيري ڳيڻو، تنهن جو پڻ ذڪر ڪيو. پوء خان عبدالرشيد ان جلسي ۾ تقرير ڪندي فرمايو، جي پان کي ڪنهن دشمڻ ناهي ماريو، بلڪه پان پنڊ پنڊ جي پڳ مٿي ڪهاڙي هئي. افسوس يار من دور افتا، افسوس دل من دور افتا. ڪنهن سوال ڪندي مولوي عبدالرحيم کي پڇيو انهي جلسي ۾، جي نبي صلي الله عليه وسلم جا ماء پيء مشرڪ هئا ڪه ڪافر مسلمان هئا؟ ته مولانا چيو جي پهلو ڪلمو اشهد ان لا اله الا الله و اشهد ان محمدا عبده و رسوله تنهن ۾ پان کي ان جي باري ۾ سوال ناهي ڪري ۾ آيو. قرآن ۾ ٽوٽل 30 پارا آهن تنهن ۾ پڻ هي سوال ناهي آيو. نبي صلي الله عليه وسلم پڻ ان سوال کي پن جي زندگيء ۾ عام ناهي ڪيو. ان جر پان مري وينداسين تير منڪر ۽ نڪير قبر ۾ پان ٽا هي سوال ڪي نه پڇندا. پو اهو سوال جيڪو الله تعالي قرآن ۾ ذڪر ناهي ڪئين، اهو سوال جيڪو نبي صلي الله عليه وسلم عام ناهي ڪيو، قبر ۾ موت پٺيان ملائڪ پان کي پڇندا ڪي نه؟ پو اهڙي سوال ۾ ۽ ڪلا پنڊ جو وقت وڃايو ٿا. ايترو مولانا فرمائي ته جلسي ۾ ۽ اجلاس ۾ جيترا ماڙهو هئا مڙئي خاموش ٿي ويهي رهيا، ڪو پڻ ڪڇيلا ڪري تيار نه هو. خان بهادر عبدالرشيد انٽاڻي فرمايو، جي جيئن ائين هنٽاڻي خاموش هيو، ائين انٽاڻي پڻ خاموش رهو جر اهڙا سوال اچي ۽ اهڙا سوال نه ڪيو. انسان جيڪو آهي پن جي ماحول جو ۽ سماج جو محتاج وي ٿو، تنهن جي ڪارڻ اهڙا سوال پيدا ڪري ٿو. ۽ اي پڻ آهي جي اي سوال خان عبدالرشيد کي پڇي ۾ آيو هو ۽ انهي ئي جواب ڏنو هو. جلسو شروع ٿيو ته سڀ کان پهرين تقرير ڪئي عبدالرحيم صاحب هڱور جا جھنائي. مولوي عبدالرحيم صاحب هڱور جا جھنائي جيڪو مقام سرئي يعني سرئي جڳهه جا رهي وارا هئا. هي ان زماني ۾ خاڪسار تحريڪ جا موحد يعني سپورٽر هئا. انهي تقرير ڪندي چيو جي پنهنجي مسلماني جيڪو آهي اهو مشڪوڪ آهي يعني مسلمان ئي پنهنجي شڪ ۾ آهي، پان سچا مسلمان پڻ نه آهيون، پنهنجي ڪو پڻ عبادت الله تعالي وٽ قبول ناهي. تنهن جو ڪارڻ هي ڏسيو جي اسلامي حڪومت ناهي، ايتري لاء ڪري پان کي پهرين مان پهرين اسلامي حڪومت قائم ڪئي کپي. انهي کان بعد مولوي احمد ملاح جي تقرير جو وارو هو. پاڻ مولوي احمد ملاح جيڪو آ انهي کي ئي ڊپ ٿيو جي هاڻي آئون جيڪڏهن اٿيس تقرير لاء ڪري ته ان جيڪو مولوي جناحيء تقرير ڪئين مون کي ان جو رد ڪرڻو پوندو. تنهن جي وجه سين مولوي حاجي احمد ملاح پنڊ جو ٽيم ڏئي ڏنو مولوي عبدالرحيم صاحب کي. مولانا عبدالرحيم پڇمي صاحب اٿيا. مولانا جو نالو جلسي ۾ جيڪو تقرير ڪري وارا ماڻهو مولوي هئا انهي ۾ نه هو. ڪلا ته مولانا پنڊ ميزبان هئا. پن جي ڳوٺ ۾ ٻئي مهماڻي ڪي مولوين کي ٻولائي ڪري تقريرون ڪرايون هون. پڻ جر حاجي احمد ملاح چيو جي آئون منهنجو وقت آنکي ڏيان ٿو ته مولانا عبدالرحيم پڇمي اٿيا ۽ پوء تقرير ڪندي چيو جي مولوي عبدالرحيم جيڪو هڱور جو جنائي ريو چئي ٿو جي پنهنجي ڪو پڻ عبادت قبول ناهي ڪولا ته پنهنجي ملڪ ۾ اسلامي حڪومت ناهي ته مولانا مثال ڏئي سمجهايو جي رڍين جو هڪڙو وڳ آهي ان وڳ ۾ هڪڙي بيمار ڪيڙي واري رڍ آهي هڪڙو ويپاري آيو رڍون گنڻ ته ويپاريء مڻي رڍين جو سڄي وڳ جو سودو ڀيرو ڪري لاٿائين. پڻ هڪڙي اها رڍ جيڪو بيمار هئي جنهن ۾ ڪيڙا هئا، ان رڍ جو سودو نه ڪئين ۽ جيڪو ڌڻي هو ان کي چيائين جي هيء رڍ الڳ ڪر، هيء وڳ ڀيري آئون ڪين ڳنندس. ته رڍين جو جيڪو ڌڻي هو ان چيائين جي نه، هيء ڀيري ڳنڻي پوندي ۽ انهيء ڀاو ۾ هيء ويندي. ته اهو جيڪو. واپاري هو اهو چئي ٿو ته مون کي هي مال ناهي ڏنو. ته اهو رڍ جيڪو وئي اها رڍ ٻولي ۽ چئي ٿي جي مون ۾ ڪيڙا رهيا ڪا بيمار رهي آهيان ته ڪهڙو ٿيو؟ پر آئون ته وڏي نسل جي آهيان، اوچي نسل جي آهيان، منهنجو خاندان ۽ نسل اوچو آهي. مون کي هن گهامڙائيء واپاري جي هٿين سين تون نه وڪڻ. آئون ته ڪراچي جي وڏي مارڪيٽ ۾ وڪابيان ۽ اتي وڌاري پئسو ڪنيان. هو واپاري پنڊ جو سودو ڇڏي هليو ويو. مولانا عبدالرحيم فرمايو جي اهي مثال ڏئي آن کي ايتري لاء ڪري سمجهايو جي ماڻهوء اڄ ڳالهه ڪئي ته اڄ پنهنجي مسلماني ٺيڪ ناهي، پنهنجي عبادت الله وٽ قبول ناهي. ايتري لاء ڪري جي اسلامي حڪومت ناهي. اسلامي حڪومت ناهي اي پان کي نظر اچي ٿو پر پان کي اي نظر نٿو اچي جي پنهنجا مسلمان ڪيئي مسلمان غير الله جي نالي مٿي جهڪين پيا، نمين پيا. مسلمان پيري مريديء جي جال ۾ ڦسيا پيا آهن. الله رب العالمين جي ڪتاب کي ڇڏي انهي ٻين جي درين مٿي ٻين جي ڪتاب مٿي ايمان رکيا ويٺا آهن. هو دين جيڪو عرب جي مشرڪين جو هو، جيڪو يهودين ۽ عيسائين جو هو، جو الله کان سوا ٻين جون ڳالهيون مڃڻيون، ٻين کي پوڄڻو، اهو وستو اڄ پنهنجي مسلمانن ۾ اچي وئي آهي. مسلمان ورهايا پيا آهن، مسلمان ويکيا پيا آهن. پاڻ ۾ اهڙيون ڪيئي بيماريون رهيون، انهي بيماري کي پاڻ دور ڪيون، پڻ نه پاڻ ته پن جي حسب مٿي، نسب مٿي، خاندان مٿي، قوم مٿي جيڪو اهي سي فخر پيا ڪيون. اما مريم هڪڙي ڪتاب اهي، جنهن ۾ لکيل اهي جي اوگڻيهه سو ۽ پانتري ۾، سال اوگڻيهه سو پانتري عيسوي يعني اڄ کان نيوو ورهيه پهلا لڙي ۾ جلسو ٿيو هو، جنهن جي صدارت عبدالرشيد پٺاڻ ڪيو هو، جيڪو ان زماني ۾ ڀڄ ڪڇ جا ڪمشنر هئا. عبدالرشيد پٺاڻ اصل ۾ سورت جا رهي وارا هئا. عربي ۽ فارسيء جا ماهر هئا ۽ مولوي قسم جا ماڻهو هئا، اهل حديث هئا. مولوي عبدالرحيم پڇمي مٿي جيڪو پڻ ڪيس ٿيا هئا، پيرين ۽ مولوين ڪيس ڪيو هو، انهي ڪيسين کي ختم انهي عبدالرشيد صاحب ڪرايو هو. ان اجلاس ۾ مولوي رحمت الله گهراڙوي، مولوي حاجي احمد ملاح بدين وارا، مولوي عبدالرحيم هڱورجا جهنائي، مولوي محمد عمر جوڻيجا ڏيپلائي، مولوي علي محمد جوڻيجو ڏونج وارو، مولوي گل محمد هڱورجو ڏيپيار وارو اي مڙئي علماء ڪرام آيا هئا. ٻنهي علماء ڪرام کي ٻوريلا ڪري پندرهون پندرهون ملٽ جو ٽيم ڏني ۾ آيو هو. سڀ کان پهرين مولوي رحمت الله گراڙوي تقرير ڪئي، جنهن تقرير ۾ چيو جي هيء حڪومت جو ڪرئي هيء شريعت جي قانون جي مطابق ناهي، ايتري لاء ڪري پنهنجي مسلماني مٿي شڪ ۽ پنهنجي عبادت الله وٽ قبول ناهي. مولوي گراڙوي خاڪسار تحريڪ جا هئا، جنهن جو چوڻ اهو هو جو حڪومت مولوين کي ملڻي کپي. مولويء شريعت جا پابند ماڻهو آهن. پوء حاجي احمد ملاح تقرير ڪندي چيائين جي مولانا گراڙوي کي اهڙي تقرير نه ڪئي کپي. پوء مولانا عبدالرحيم صاحب خاڪسار تحريڪ جي خلاف هئا ۽ ساٿ ساٿ ڪانگريس جا پڻ خلاف هئا. تقرير ڪندي ۾ مولوي عبدالرحيم جناحيء کي ٽيم ڏئي نه چيو جي اهڙا ٻول نه ڪڍيا کپين پان کي مسلمانين جي اخلاق ۽ عمل کي سڌاري مٿي وڌاري محنت ڪئي کپي. अच्छा लगा हो तो वीडियो को लाइक करिएगा और चैनल को सब्सक्राइब करिएगा। तो इंशाल्लाह फिर मुलाकात होगी, दुआ में याद रखिएगा। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू।